پنهنجي پاڻ کي ڏسي شيشي ۾ چوندا ڪيو، اڃا تيار آهيون. پنهنجو پاڻ کي جيڏي مهل ڏسو شيشي ۾، پنهنجي پاڻ جو پاڻ سان ڳالهائڻ جو موقعو ملندو، ويهاڻي تي سمهڻ مهل رات جو، گاڏيء ۾ جيڏي مهل اڪيلا ويٺا هجو، باغ ۾ ويٺا هجو، گهر ويٺا هجو، تڏهن پاڻ سان مخاطب ٿيو، چئو اڃا تيار آهيان، اڃا مقابلو ٿيندو، اڃا وڙهندس. تيار آهيان. تيار آهيو ڪونه آهيو؟ ڇا آهيو؟ ڇا آهيو؟ تيار آهيون. تنهن جي ڪري آخر ۾ هي جيڪا نظم آهي ان کي منشور بنايو پنهنجو. هوا گهلي ٿي اڃا چڳن ۾. لهرون هوا جون، هوا گهلي ٿي اڃا چڳن ۾، اڏار آهي، بهار آهي، اڃا ته جهومي پيو صنوبر، ٽڙي پيو ديودار آهي. اڃا پياريون اچن وڃن ٿيون، محبتون مرڪ کي مڃن ٿيون، اڃا ٿيو ناهي جام خالي، اڃا اکين ۾ خمار آهي. اڃا نه ٿيون خواب جيئن جوانيون، اڃا ته مضراب جيئن جوانيون، اڃا ته سر ساز مان وڄن ٿا، اڃا بدن ڄڻ ستار آهي. اڃا گلن شبنمي پياليون ڀري پيئون ٿا، اڃا جيئون ٿا، اڃا جواني وئي نه آهي، اڃا ته مئي ۾ خمار آهي. اڃا محبت موئي نه آهي، سڳو به آهي، سوئي به آهي، اڃا ته ياري ڪشيده ڪاري، نئين اڻت جيئن پيار آهي. اڃا گهٽائون اچن وڃن ٿيون، اڃا ته سانوڻ هلي رهيو آ، اڃا ته موجون وسن پيون، دل اڳي جيان آبشار آهي، اڃا اکين ۾ گليل آهي. گليل، اڃا اکين ۾ گليل آهي، اڃا هوا ۾ پکي چٽي ٿي. اڃا هوا ۾ اها منهنجي اکين جي گليل نشانو وٺي ٿي. اڃا اکين ۾ گليل آهي، اڃا هوا ۾ پکي چٽي ٿي. گناهگارو ائين نه سمجهو ته هيل پرهيز گار آهي. توهان اسان جا اڃا به ناتا جڏهن اکين اوچتو سڃاتا ته دل پئي مئڪدا ڏسي ۽ اڃا ائين مئي گسار آهي. مسي مسي راتڙي ڦڏي آ. مسي مسي راتڙي کٽي آ، ڪٿي ته رابيل اڄ ٽڙي آ. مسي مسي راتڙي ڀني آ، ڪٿي ته رابيل اڄ ٽڙي آ. اچي پئي سا عجيب خوشبو، اياز دل بيقرار آ.